فرماندار اینیا روجاوا شیخ شریف جدارا حنی گندی کلاخسیه. کلاخسی پالا خدایه کوسپی. عشیرا شیخ شریف سیوانان جفارقینی گندی تل علو سدان سال بری تین و لور جیوارد بن. ج قالو باوان و برخودیرن. لهمبر ظلمی تم سری را کرنه نتواندنه. دما دولت عثمانی دوسا مزنین کردان مروین خو بناوی بکتیه جبو باجه برهف کن و جه آلیه که واجه پشافتنی پیش خن دشینه پالو و چمش گزگی مالباتا شیخ شریف جارا اول لهمبر وان سری هل دده. گلین هرمی وان جخون نحسبینن و بکتیا وان نپجرینن. جوان را دبیجن بیانی و درگه و دیوانین خو دور دخن وان. شیخ شریف خوشی ده سرهلدانا 1925 یا شیخ سعید تا فرماندار اینیا روجاوایه. لی دوستانیا وی و شیخ سعید دوستانیا قالو باوایه. قال که شیخ سعید شیخ علی سبتی دما کش مولانا خالد اجازت دگره و ته هرمی او بگین بیانی نخوازن ویل هرمی بهوینن. او جیته کلاخسیه او خو مالباتا شیخ شریف دگره. حتی ناوی شیختیه بسایا شیخ علی سبتی جمالباتی رامایه. شیخ سبتی باوی شیخ شریف شیخ مصطفی جخورا وک خلیفه دیاردکه و جوه شونده رو رسم شیختیه لسر مالباتی دمینه. سه کرین شیخ مصطفی هنه، شیخ شریف، شیخ طاهر و شیخ حسین. هر سکشی دبن قربانیین ولاتی خو. شیخ شریف مدرسه این گنده خیلانده، پالویه، هرما سیرت و جزیره پرورده خو هلده. لگل چند دوکین کردی زمان این هرمی عربی، فارسی، عثمانی جی باش سانه. ددما شر جهان یکمین دا لشکرین روسا دوی کر سیغی کانی رشد بن. دولت عثمانی تنه به ناو خو هیه. شیخ شریف شی ناو دا گرگری کردان جبو خو بپارزن. گل ریخستن دکن و شیخ شریف شی دبه فرماندار وان. 10 مهان شر دکن و برخود ده. یه برخود ده و خوینه درجینه اون. لی یک داویه دا بیپار دمینه و رومت عرده ناخه و سری راد که دست اون. ما قاسه کجی گوتو بو. شیخ شریف ده سرهلدان 1925 یا شیخ سعید تا فرماندار اینیا روجاوایه. تاوی لهنگین وک یادو شیخ حسین احمد بگی جبری ساعتینی تلها وسا بویرک و به هز تاو دیگرن که دناو چند روزان دا چپخ چوری پالوی خار پیته هل دیدم بین کنترل خود. دهلدانا هر باجاری دا شیخ سعید جیرا نامه اندشینه پیروزو دا آیان دکه و سرکفتنی دخوازه. لگوری پلانسازی وان ایج خار پیتیجی بری خوبدن ملتی. جبوی تفداره کندکن. دما خار پیتینه او یادو دچنگ بنده حسینی که دبن میوان مبوس درسمی یه برین حسن خیری. تف جسرو که عشیرین درس میرا تلگرافه که دشینن. دبین آرام بن. امی گاف بگاف بر به وواجی بین هونجی لگوری وی تفداره که خوب کن.
لهش خارپتنه لیستیک قریش د کولان خارپت دا دنجین هن هزین داری ایریشی گل دکن و مال وان و دکان وان دشلنن شیخ شریف جبو به تدبیر تف بگرن و پیشیا لیستیکان بگرن شروان خو تمدگه لی چه قاسی هول ده جی نکاره پیشیا بیارم بگره جی یکدن باجار ده بدوجه بسیاری بون چید به افکری دولت تی هزین خو برهف دکن و ایریش دکن گلی حیاوی گاوی ده بدنگیه ده پشتکریا لشکران دکه و باجیر شون و جه کردان دستینن شیخ شریف لشکرین خوش شون و دکشینه گلک وندایی چه دبن دما خبره نبخیریه جه آمد تی دبیجن هزین شیخ سعید شون و کشیانه به مورالیک چه دبه شیخ شریف نخواشت که به ده فکره که به وی آوایی بردام کرنا شر ای به سبب کمکجیه که مزن شروان خو ین مایی بلاو دکه و خوشی برای خود ده گندکی متون اور شکفته که دا خوید شیره گندی بدوین شیخ امبر روزانه جراتینن هیجی ناوی وش شکفته شیخ شریفه اوک زیارتگهیه جیه جورا شکفته ای که شیخ درته و در و دوره جی دپی جیران نهاجی دبیجن زناره شیخ شریف devlet çilûçiya Şeyh Şerif digere. Mixabin çawa ku Şeyh Saîd bi îxanetê tê girtin heman qederê Şeyh Şerif jî dijî û Şeyh di şikeftê da tê girtin. Ji wir tînin Amedê û bi tevlî Şeyh Saîd tê darizandin. Bînbaşî Qasım di daneşînê da rûyê wî disekine. Dibêje Şeyh Şerif 7 sale bê navber ji bo têkoşîna Kurdan di nav Hewldanê de ye. Her du Şeyxên Rûrehman tev serî hildidin, şer dikin û di dawiya dawî da li navenda Amedê mirinê hem mêz